أرسل زينام حملة أسرى مفراي معارض جبت وصيت يمزجب كم زلوا قدم من سرابي أحمد قليصام كوميشن هاجراوي زته نيمو داتا مزاتيتي أجندات علاو غير وصاي أب فنزويلا بسنك زقات ما حدا قام من قطقات مريت هيوت حدميتي السنة 4 سبات كم حلفت قليتسو على حاموس 18 سنة كلتشحن 18 عام تمرت مش ساعات حد عاقلو نباخم استدلوا مع زينا تبي تقني حزنا لكم قرنا لنا كم يتوعلوا كم يتمسيو كورات تملكتي مزيناتات جيتاتشو على مسخم كصنيحه سنم كتال نكون لكم تمنيتنا فلما حصرت زيناتات حملوا أسرى مفراي معارض جبت وصيت يمزجب كم زلوا قدم من سرابي أحمد قليصام مرها قبري حملوا أسرى بيوتيوبيا مفراي معارض جبت وصيت يمزجب كم زلهم توم قدم من سر حبيرهم توم قدم من سر محبره ومراخبتات قصوم بزم حلالفو ملختي مرها قبري حملوا أسرى مكل خال كلمة مسرتها بركتو يقبر كم زلوا قليصام أبز حزيوان بيوتيوبيا مهرت معارض جبت وصيت ناترخب كم زركبون حبيرهم توساخي تفترونان كبابينان بمحلاو أقراب يسفحوا كم زلون نعينتات نهبي زي دقفون نمهرتي معرض وسخن مجوات كبابتات فلفل مقبي كم فترون أرديهم أب كل الحرر ناي لوم عامت مرها قبري حملوا أسرت جميروم رسم محدار كل الحرري أوردين بدري تسفى متكال بزبل مريح حساب أبتي كلل زكايد نايلو معامت مرها قبري حملوا أسرى جميرهم توم رسم محدار كم زبل ومرها قبري حملوا أسر نعمتاتنا نكيز انحشفان أقراب نايتي كلل نام نبور من لاس تراي زيكونس وحسنت مقبن من رقاز توساخي عقمي فتيريوم كابزيب توساخي عدل سراحنا مفتار كم زخالن هاقراو حدنت كم زعبين بمقلاص فلستات بقبو كتكالون كحبحبون كم زلو ما قنزيبهم بتزامد زيناب كل الأمحارة مرها قبري حملوا أسر تجميرهم رسم محدار كل الأمحارة رقا كبدا بزوبا سمين قوجام وردا ميچا قبلي أنقوتي نايلو معامت مرها قبري حملوا أسر جميرهم أبتي مرها قبري أفوق بايتو كل الأمحارة فانتو تسفاي مكتر رسم محدارتي كل العبدو حسين حلافي بيت صحفة جنفر كل الأمحارة يرقا سيساين كالوت أمحارة كالوت أمرار حن ترخيبهم صنفنيا بهير صنفنيا لهي كاب زخونه بهير يمصا كاب ناي بعلو دليت سلطان وصاين لو علاونت هاجر كبري ايهبن كبلو ليتنال جنرال يغريتام جنرال عالم شدق في غليصم حوحات نهز حزي ون من اسيات تግራይ ናብ ሓድሹ ግንምታው ምድላዋት ይገብር ከም ዘሎ ወተሃደራዊ መኻሪ ላዕለዋይ ኢታማጆር ሽምን ሓላፊ ኣመራርሓ ተኽሲን جنرال عالم شدق في قليصهم أبصفلاليو كبابتات هاجرنا نزترأيو ناي تأجم تام اتي عندي مخنيات انفنيانات مخانو أبتي مدرخا جنزبهم جنرال عالم شدق في أبز اسمعوا مدرة أبز حلفوا وانات نايتو مخررتي لهيك أن ناتي ترايز بالجنفنيات تحساسبا من سياتيوتهم كم زخفلو هاجر كم تدمي كم اون هابت هاجرن لمعات كيكونس نوج كوعل كم زجبرات زخاخيرهم صنفنيا لهيك كابز خون بهير يمصا كابناي بعلو دليت سلطانو صاي ندحنا تزبي نعبيت حاجرن لوالونتن كبري زيهب حيلي لهم جنرال المشت أصعب مون زوم حيلتات زياتهم مسناي وصاي صلاتي ون بمتأسسار ناي بعلوم دليت قبل على هزبين مسعن اتي نايد مفصاص مسرح قص المقبار نسرحو كم زلو طيسم وجلح وحتى بزحزي وان زي اب لعل هزب بقديتا وتهدراو من الملائكه كم زلون لكع كمتي قدم 5 عامت زغبرو زنبره حزون داغما يفكر كم زلون غليصم ناي قدم بسلاوغ كياكل حزون نمن سيات تግራይ نابوغ نمتاو يدالو كم زلو زملكتو جنرال علمشت نزي كو علامه زيد مام مصر سلام حيلتات وشت عدن وصان بمتأسسار صقم مفتار مدلو كم زركب غليصم مسرح مسرتا هاجر منقسي إيرترا بعلون إيتيبيا مدخام زي تسرت نيرو كبلو آيتا جيتاتشو ردا قليصم مسرح مسرتا هاجر منقسي إيرتراني إيتيبيا مدخام من فراسنس تسرت مخانو أما خاري منستر قدات زوبا مبرا أفريقا قدماي منستر
አይተጌታቸው ረዳ ገሊጾም አይተጌታቸው ነው ዝበሉ ሀገራው ምክልኻል ኮሌጅ ኢትዮጵያ በዘዳለው ዓመታዊ ኮንፈረንስ ሀገራው ድሕነት አብዘስምዕዎ መደረዩ እዚ በምስጢር ዝተሓዘ ይኮነሳ በአደባባይ ዝፍለጥ ምዃኑ ብምጥቃስ ንኤርትራና ምንቅስቃስ ናጽነት ዘእተወ ሓይልታት ንኢትዮጵያ ከድክሙ ዝደልዩ ሓይልታት ምዃኖም ኣዘኻኺሮም ምርጋጽ ህላዊ ሃገርነት ኤርትራ ኩል ግዜ ምስ ንኢትዮጵያ ናይ ምድኻም ስልሒት ተተሓሒዙ ዝመፀ ምዃኑ አልዒሎም መንግስቲ ኤርትራ ብውሽጢ ኢትዮጵያ ዘለዋ ፍርስቲ ሓይልታት ብምውዳብ ኣብ ኢትዮጵያ ምንም ዓይነት ምርጋእ ከይህሉ ብምስራሕ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ናይ ድሕንነት ስጋት እንተጸላሉ ከም ጽንሐ ብተግባር ከም ዝተረኣየ ገሊጾም ስለዚ ድማ ኢትዮጵያውያን ኣብ ውሽጢ ሃገር ኣብ ዘለዉ ጉድለታት ኣተኪሮም ክሰርሑ ከም ዝግባእ አይተጌታቸው ረዳም ኣፍሊጦም ፓርቲ ብልጽግና ንህዝቢ ዝኣተወ ቃል ንመፍጻም ቆራጽ ምዃኑ ኣይተፍቃዱ ተሰማ ገሊጾም ፓርቲ ብልጽግና ትካላት ፌደራል ንጥፈታት ሸውዓይ ሓፈሻዊ መረጻ ናይ መዛዘሚ መድረኽ ኣካይዱ ኣብቲ መድረኽ መደረ ዘስምዑ ኣባል ኮሚቴ ፈጻሚ ስራሕ ፓርቲ ብልጽግናን ሓላፊ ዘፈር ውዳውን ፍቃዱ ተሰማ ከም ዝበልዎ ኣብቲ መረጻቲ ፓርቲ ዘቐመጦም ሽቶታት ዕዊቱ እዩ ኣመራርሓ ትካላት ፌደራል መረጻ ብምውሃድ ኣብ ክትዓት ብንጥፈት ብምስታፍ ንክልላት ብምድጋፍ ውፅኢታዊ ስራሕ ከም ዝሰርሑ ገሊጾም ብፍላይ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ዝርከቡ ኣመራርሓታት ፓርቲ ዕላማታቱ ንክወቅዕ ኣብ ምሕጋዝ ዝገብርዎ ንጡፍ ተሳትፎ ልዑል ምዃኑ ኣረድዮም ብተወሳኺ ሸውዓይ ሓፈሻዊ መረጻ ህዝቢ ንሰላም ልምዓት ንምጥንኻር ዲሞክራሲ ዘለዎ ተወፋይነት ዘርአየሉ እዩ ኢሎም أمكتال ما دزينا إتبي تغنياكم تركبوا كبرات تخاتل تمرسكم سلة تخاتلونا نمسكناكم حزون مسانا صنح بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسجرينا كومشنا هجروا مخكر على وزجبرهم شمونت أجندات ببعودو بموداب ستناخرون قدام نتسوهم بفلايز توجنيم زوم هجروا أجندات كابيتيبيان كرتا تسفان سجاتن زي تقدحو يوم ملو جرمين زوادو سبب ده هوياسين قعزو هاجراو زتا بزح ورد يبزبز حكوات نبرة نام مزازة من معرف قنا بس يحلو استفلاليو أي كألن زبلو دمزتات سعيرو بتسفى إتوبياويان استجمر قعزو أبشتو بزيحو أجندانا مبسار تساقاقيريو كوميشن هاجراو زتا اللوز قبرون شمونت هاجراو أجندا تاتوون كاب حزب إتوبيا لبي كاب حد زيقا دمزي قرتا دلي تسفان سقاتن زفلفلو سندات يوم مخنياتون أب إتوبيا زركبو أما إتشحات زت أخاخبو أجندا بمخانو ኮሚሽኑ ያቀረባቸው እነዚህ 8 ሀገራዊ ምክክር አጀንዳዎች ኮሚሽን ዛረዎም ዞም 8 ሀገራዊ መዛቴ ዛዕባታት ናትኩም ውጽኢት ድምጽ ቅሬታን ተስፋንዮም ዞም ዛዕባታት ኣብ ኩሎም ክፋላት ሃገርና ኣብ ወጻኢ ዝነብሩ ኢትዮጵያውያን ዲያስፖራ ክሳብ ሲቪል ማሕበረሰብ ካብ ትካላት ፌደራል ክሳብ ክልል መንግስታት ኣብ ዝተኻይዱ ሰፋሕቲ ኣካተትን ግልጽን ከይድታት ዝተረኸቡ እዮም ኮሚሽን ሃገራዊ ዘተ ኣላው ዝገበሮም 8 ቀንዲ ኣጀንዳታት ብምውዳድ ቀዳምነት ዝወሃቦም ብምፍላይ ንዕውትነት ትኸይዲ ልዑል ስጉምቲ እዩ እቲ ኸይዲ ሕልኽልኽ ዝብሉን ዘበናት ዝቑፀሩን ጉዳያት ቀዳምነት ብምሃብ ብስልትን ምፍታሕ ዝሓሰበ እዩ 8 አጀንዳዎችን የመለየት ወይንም የመቅረጽ ሂደት ነዞም 8 ዛዕባታት ናይ ምፍላይን መቕራጽን ከይዲ ስርዓቱ ዝሰዓበን ግልጽን ነይሩ እቲ ኮሚሽን በቀዳምነት ካብ ዝተፈላለዩ ዝምልከቶም አካላት እታወት ዛዕባ ኣተኣኻኺቡ እዩ ቀጺሉውን ቀረጻ ዛዕባ ስርዓት ኣሰራርሓ ብምስንዳ ዛዕባታት ምስንዳን ቀጺሉውን ቀረጻ ዛዕባ ስርዓት ኣሰራርሓ ብምስንዳ ዛዕባታት ምስንዳን ምውዳድን بتوساخي قدامنت زوهاوم زعباتات مفلاي كيليو بمغلطالون بطعمي مسرتاون هاغراون ربحا روحاتات مسرت بمقبار ببيت مخرتي كوميشن سفيح زتا تساليتيو بمسرت زي هاغراو زعباتات تطاريميوم ببركا هاغر زتا استغبرلهم كابتوم زتا زي تغبرلهم تفليميوم دحر حزون اتي كوميشن هاغراوي تباهيلو ابستفلالي زعباتات بمزتاي هاجراو زعباتات نام موداتا ملكة نخحزو جيريو 4000 كوباينيتات أبس ساتفلو شمونت حملة خلتشحن أسر شمونتن عم تمرت أبس جمر كوباي هاجراو زتا زقربو شمونت أجنداتاتون أب هنسات سلام هنسات هاجر سبرات زيقاتات أم زقانن عدل صباحنا مقراز زتا زركحو
ድልድላት ዘተዮም ቶም አጀንዳታት ኣብ ታሪክ ማሕበራውን ፖለቲካውን ሃገርና ንዘመናት ጸንሑን ኣብ መንጎ ኢትዮጵያውያን ዘይምርድዳእ ዘለዎም ጉዳያት ዘንጸባርቁ እዮም ለኢትዮጵያ ግጭቶች ንኢትዮጵያ ጎንጽታት ጸገማት ኩናት ንኸጋጥማ ቀንዲ መሰረታዊ ምኽንያታት ታዮም ንዝብል መሰረት ጌርና ኢና ካብ ብዙሓት ዛዕባታት ፈሊና ዘለና እዞም 8 መዛተይቲ ዛዕባታት ብሓፈሻ ብብርኪ ሓሳብ ዝተኣከቡ ዛዕባታት ብሃገራውነት ዝውከሉ እዮም ታሪኻ ጥንታዊ ህዝብታታ ዝተኣሳሰሩ ፖለቲካዊ መንገዲ በብዘመኑ ዝፍትንዋ ኢትዮጵያ ሎሚ ሓድሽ ታሪክ ንምጽሓፍ ተላዒላላ እዚ ታሪክ እውን ብሃገራዊ ዘተ ዝጽሓፍ ታሪክ እዩ ሃገራዊ ዘተ ንዘበናት ጸንሑ በሰላታትን ኣተሓሳስባትን ብዘላቕነት ንምፍታሕ ዝተለመ ዓብዪ ሃገራዊ ዘተ እዩ በዚ እውን ኣብ መንጎ ህዝብን መንግስትን እምነት ብምፍጣር ዜጋታት ዘተ ባህሎም ንምግባር ዝዓለመ እዩ ጉጅለ ጥፋት ሕወሓት ህይወት መናእሰይን ዘይረብሕ ፖለቲካዊ መጻውቲ ካርዲ ክብል ዳግማይ ነጋሪት ኩናት እናወቅዐ ከም ዝርከብ ተገሊጹ መንእሰይ ወለዶ ንጻውዒት ኩናት እዝኒ ብዘይመሃብ ዳግማይ ኣካል በሰላ ታሪክ ካብ ምዃን ዓርሱ ክሕሉ ይግባእ ተባሂሉ ሜሮን በረዳን ዘዋደደቱ ጸብጻብ ናዝሬት በሪሁ أنا تزي مريحة هاجر تفرز بالحلم حوحات مالي عدة تجراي بزي ولاد زترفة من أسي كاب نيت وحلمو زت عنا أفهم زنبرة نايك أربعة تذكرهم زي كاب نبرة حلفو لمون دمت أنا بعت عدتات نمسمع حقوس هزانات كاب جت من محداج زرهر هيكونن تقول الله هرف كوينات أب تجراي سلام اللمعاتن نافق أطرحوا نخونن محبر السب أبسقات كوينات متون كأتقولوا لي ركب لمون تسفى من سين متلماتن نابس قين متاون أب مش بشاب كوينات يركب. أهون الرش يباسولو وطاتو يافسو باسكدا. حزي بزجدة دخناتات من سين نحفسو زحب أسرة تهاليون حقي يوزيوم 5 شحيو زخفل النابلو نتزبي أتأجي ممايوم زلو أبز حز ساعات. بريترا يولد سنتو وبهلا نزل تجراي سلام أبين تنبر. أهون جن وطاتو بهايل تحرس من معنى توعل بريتوريا حزب تجراي سلام رخيو نيريو حزقنا منسي بحايلي ناب مسألة وصلوا ويوم أب عسران حدن كفل زبن منسي سريح خلوات زحسب اللوان ينبر ناب كينا زات ولو أيقونان نهلونا بوليتيكا خبل زي فترة أمراتن زي ساقرو دوبن زي بلو مخانو زرعي زوجلا تجراي ناب زخف أزوريت قلولاون مأتاو لمو نيسانفن أما رأسات سلامن زاتن دفيو برات بممرات هاجر نمهواخن نمفراسن مسزن قصاص حيلتات طفات امرات زفتره زغجله كاب بانداوش تعد حليفو عبيت إثيوبيا زي وحات اللومن هاجر نمهواخ زي دقسو حيلتات وصاي تطابيو يركب حوحات ابنايت مالكوينات باشحات قصرو مناسي ايرترا هيوت نخطفو مخنيات مزخونه شعبيه لومي ربحون محلاو قبل تسلف يركب وطاتو انغدي يتسدد نو እቲ መንእሰይ እናተሰደደ እዩ ናብ ስዑድ ዓረብያ ናብ ሊብያ እናኸደ ህይወቱ ኣብ ሓደጋ ኣእትዩ እዚ ምብታን መንእሰይን ህዝብን ንጉጅለ ህወሓት ምንም ኣይኮነን ምክንያቱ ፀረ ህዝቢ ስለ ዝኾነ ኣብዚ ሕዚ እዋን TPLF ማለት ተላኣኺ ሻዕብያ እዩ ኮይኑ ዘሎ ሻዕብያ ማለት ድማ ኤርትራ ከም ሃገር መንእሰይ ኣልባ ገይሩ ሽማግለ ጥራሕ ሒዙ ዝተረፈ መንግስት እዩ ሕዚ ካብኡ ተማሂሩ እዩ ኣብ ትግራይ ከምዚ ዝገብር ዘሎ ስለዚ ንመንግስቲ ኢትዮጵያ ዘለኒ መልእኽቲ ትግራይ ከም ኣካል ኢትዮጵያ ምዃና ንህዝቢ ትግራይ ክበጽሕሉ ይግባእ እየዝብል ማለት እዛ ያለው አሸባሪ ኃይል ግን ሰላም አይፈልግም አሁንም ከሻዕብያ ኣው ዘሎ ራዕዳዊ ኃይሊ ሰላም አይደለን ሕዝውን ምስ ሻዕብያን ፋኖን ጽምዶ እናበለ ናብ ኩናት እዩ ዝጓዓዝ ዘሎ ሕዝውን ስለዚ ነዚ ኩነታት ኣዴታት ትግራይ መንእሰይን እምቢ ንኩናት ክብልለዎም ኣብ ትግራይ ንህዝቢ ዓይንን እዝንን ዘይብሎምን ለውጢ ዘይወሓጠሎምን መራሕቲ እትጉጅለ ከስቢ ፖለቲካ ክበሃል ዝተቆፀ ህይወት መንእሰይ ትግራይን ዝበፅሐ ፅዕንቶ ስነልቦናን ብቐሊሉ ዝፅገን ኣይኮነን እዚ ጉጅለ መንእሰይ ዳግማይ ናብ ኩናት ንምድጓንን ኣብ ዝዳለወሉ እዋን መንእሰይ ወለዶ እምቢ ክብልን ዳግማይ ኣካል በሰላ ታሪክ ካብ ምዃን ዓርሱ ክሕሉን ይግባእ እምቢ ማለት አለበት ወጣቱ ያው እምቢ እያለ ነው ምክንያቱም
መንእሰይ እምቢ ክብል ኣለዎም እምቢ እናበለ እዩ ዘሎም ምክንያቱ ኩናት ንህዝቢ ትግራይ ዝረብሖ ነገር የለን ብተቃራኒኡ ደቁ ይወዲኡም ንብረቱ አዕኒዩም ንድሕሪት እዩ መሊስዎም ስለዚ አፈላላይ ፖለቲካ ኣብ ዙርያ ጠረጴዛ በሐሳብ ልዕልነት ክፍታሕ ኣለዎም ዋላ ነዊሕ ግዜ ይውሰድ አሁን እኔ የምለው ምንድነው ይህ ቡድን ከስተቱ የማይማር ነው ስለዚህ ወጣቱ ስፔሻል ሕዚ ኣነ ዝብሎ እዚ ጉጅለ ካብ ጌግኡ ዝመሃር ኣይኮነን ስለዚ መንእሰይ ኣዴታት ዓቤት ዓዲ ኩሎም እዚ ነገር ደው ክብል ኣለዎ እምቢ ክብል ኣለዎም ሓይለ ሕወሓት ብዕሊ ዝኣተዎ ቃልን ዝፈረሞ ስምምዕነት ሰላምን ብምጥሓስ ሎም እውን ኣብቲ ክልል ምልመላ ወታደርን ምልዓል ኩናትን እናገበረ ይርከብ ኣብ መወዳእታ ዜና ውፃኢ ኣብ ቬንዙዌላ ብሰንኪ ዘጋጠመ ሓደጋ ምንቅጥቃጥ መሬት ህይወት 164 ሰባት ከም ዝሓለፈ ተገሊጹ ኣብ ቬንዙዌላ ትማል ምሸት ብተኸታታሊ ብዘጋጠመ ሓደጋ ምንቅጥቃጥ መሬት ቁጽሪ ናይቶም ዝሞቱ ሰባት 164 ከም ዝበጽሐ ጊዜያዊት ፕሬዝደንት ሃገር ዴልሲ ሮድሪጌዝ ኣፍሊጠን ኣብ ርእሰ ከተማ ሃገር ዝኾነት ካራካስ ኣብ ውሽጢ ሓደ ደቂቕ ፍልሊ ዘጋጠመ ሓደጋ ምንቅጥቃጥ መሬት ብዓቐን ሬክተር ስኬል 7.2 7.5 ከም ዝተመዝገበ ትካል ጂኦሎጂካል ሰርቬይ ኣሜሪካ ዝሃቦ ሓበሬታ የመላኽት እቲ ሓደጋ ብውሽጢ 125 ዓመታት ካብ ዘጋጠሙ ምንቅጥቃጥ መሬት እቲ ዝለዓለ ምዃኑ ዝተገልጸ ኮይኑ ክሳብ ሕዚ እንተወሓደ ህይወት 164 ሰባት ሓሊፉሎም ካብቶም ዝሞቱ ሰባት ብተወሳኺ ብኣማይ ዝቑፀሩ ሰባት መጉዳእቲ ከም ዝወረዶም ዝተገልጸ ኮይኑ ኣብ ትሕቲ ፍርስራስ ህንጻታት ንዝርከቡ ዜጋታት ናይ ምድላይን ምድሓንን ስራሕ ይሳለጥ ከም ዘሎ ተገሊጹ እዚ ከም ዝኢሉ እንከሎ ላጓራይ ኣብ ዝተሰመየት ክፍለ ግዝኣት ሃገር ብሰንኪ ዘጋጠመ ሓደጋ ምንቅጥቃጥ መሬት ክሳብ ሕዚ ክንደይ ዝኣኽሉ ሰባት ከም ዝሞቱ ክፍለጥ ኣይተኻለን ካብቲ ሓደጋ ዘለዎ ሓደገኛነት ተበጊሱ ቁጽሪ ናይቶም ዝሞቱ ሰባት ብልዑል ብርኪ ክውስኽ ከም ዝኽእል ነቲ ትካል ምርምር ብምጥቃስ ሮይተርስ ጸብጺቡ ዜናው መሰናዶታትና ቀድሚ ምዛምና ቀንዲ ነጥብታቱ ክነዘኻኽረኩም حملواي أسرى مفراي معرض ጭበጥ ውጽኢት የመዝግብ ከም ዘሎ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ገሊጸዋል ኮሚሽን ሃገራዊ ዘተናይ መውዳእታ መዛተይቲ አጀንዳታት ዕላው ገይሩ ቬንዙዌላ ብሰንኪ ዘጋጠመ ሓደጋ ምንቅጥቃጥ መሬት ህይወት 164 ሰባት ከም ዝሓለፈ ተገሊጹ ሎም 15 ሰነ 2018 ዓመተ ምህረት ምሸት ሰዓት 1 ናባኩም ዝሓርናዮ ማዕድ ዜና ኢትዮጵያ ትግርኛ ዝክትከታተሉ ጽንሐኩም መስነሩ ስለምክታልኩም ለመስግን ጌታቸው አለው መስመላ ሰው ማያ ስቱዲዮ ሓቢረኩም ነራ በብዘልኩም መሰረፍ ምድላትና ሰናይ ግዜ ለኩም ተምኒትና